درود به هواداران کلام بده. خوش آمدید به صفحه 1000 کتاب. صحبت امروزی ما آموزش شахمات به کودکان چی میدهد؟ چرا به کودکان شахمات را باید آموخت و شахمات به آنها چی میدهد؟ این سوالی که به سر هر یک پدر و مادر و بسیاری از آدمان میتواند پیدا شود. بعضی پدر و مادران بر آن نظرند که آیا بازی شахمات برای کودکان یک مشغولیت بیفایده یا بیهوده گذراندن وقت نیست؟ البته چنین نیست. پیش از آن که به چنین سوال جواب میدهیم باید به خود سوال کنیم که ما از فرزندان خود چی را میخواهیم. به همگان معلوم است که اکثریت مشغولیت کودکان خواه پسران و خواه دختران و بازی هر خیلی از قبیل توپ بازی، فوتبال، اسپیدرانی، دوتاز، رست و رست کنان و مانند اینها میگذرد. هم در بازی های بچگانه و هم در بازی های دخترانه قسمی از بازی ها میتواند بازی های سیر حرکت و قسمی دیگرش بازی های کم حرکت باشد. بعضی خردسالان با بازی های مشغول میشوند که به یک مقصدی یگانه ندارد، یعنی که بازی مقصد ندارد و بازی هایشان یک دوتازی بیهودی بینظام را میماند. با وجود این ما با بازی انتخاب کرده آنها دخالت نمیکنیم اگر آن بازی ها خفناک نباشند یا عنصرهای زورآوری و تحقیر کنی نداشته باشند. زیرا همان دوتاز بیمقصد هم در تشکل جسمانی کودک فایده بخش است و ما همیشه تندرستی و خرسندی فرزندانمان را دیدن میخواهیم. اما اکثر والدان میخواهند که فرزندانشان در برابر سالم و بردان بودن با عقل و زیرک و هوشیار و دانا نیز باشند. در عملی گشتن همین مقصد تنها بازی شахمات میتواند کمک نماید. بسیار عالمان و پداگوگ ها ماهیت این بازی را برای خردسالان مورد آموزش قرار داده و خلاصه آمدند که شахمات واسطه از همه خوبی تشکل قابلیت عقلانی کودک به حساب می رود. نخست برای تشکل تفکر منطقی کودک مساعدت می نماید. سوالی به میان می آید که چطور بازی شахمات تفکر منطقی کودک را انکشاف می دهد. ما میدانیم که در مکتب تحصیلات میانه درس منطق آموخته نمی شود. وقتی کودکان از آموزگار، مربی یا کلانسالان قاعده های بازی را آموخته با بازی عملی می پردازند، هنگام بازی به آنها لازم آید که به قاعده های آن به چون چرا رعایت کرده مستقلانه گشت کنند. مثلا در وضعیتی به عمل آمده کودک کدام گشت را باید انجام بدهد. مثلا در وضعیتی به عمل آمده کودک کدام گشت را باید انجام بدهد. در جستجوی گشت خوب کودک میتواند 2 یا 3 گشت امکان پذیر را پیدا کند. آنگاه او منطقاً این گشت ها را تحلیل کرده گشت های جوابی حریف را پیش بینی نموده یکی از گشت ها را که به فکرش بهتر می نماید انتخاب میکند. هرچند که آن گشت شاید از نگاهی علم شахمات گشت بهتری نباشد، ولی خودی همین عملی مستقلانه به یک قرار آمدن کودک برای انکشاف و رشد فعالیت فکری او یک تکان بزرگ خواهد داد. زیرا او مجبور می شود که به اندازه قابلیت اندیشه خود تحلیل نماید، مستقلانه فکر کند، محاکمه نماید و کوشش نماید که گشتی به فکر خود بهترین را انجام بدهد. یعنی برای ضم آن که فعالیت فکری کودک رشد می‌یابد، این چنین کودک در جریان بازی مستقلانه حکم کردن و خلاصه برآوردن را می‌آموزد.
که این هم بسیار برای تشکل قابلیت عقلانی کودک بسیار مهم است. کودک زینه به زینه درک می نماید که او الکی چون کلان سالم تا جای قادر است مستقلانه خلاصی خود را داشته باشد. با مرور زمان این برای همچون شخصیت تشکل یافتن کودک مساعدت می نماید. شاهمات این چنین کودکان را تعلیم میدهد که پیش از آن که با یک خلاصه یا قرار بیایند همین پهلوهای آن را فکر کنند، تحلیل کنند، زیرا در حالت قبول کردن قرار خطا پشیمانی سود ندارد. حیات هم مثل بازی شاهمات است. مثل آن که در شاهمات گشت خطا را برگردانیدن موافق قاعده بازی اجازه داده نمی شود. در حیات هم انسان عملی خطا صادر کردهش را نمیتواند پس گرداند. بنابراین بازی شاهمات کودکان را تعلیم میدهد که در حیات دقیق کار و مشاهده کار و تحلیلگر و ملاحظه کار و دوربین باشند. از خطاهای خود درس عبرت بگیرند و میباید به آنها راه ندهند. پیش از آن که به کار کمر بندند عاقبت آن را مثل قاعده های شاهمات که یک چند گشت را پیشکی تخمین میکند همه طرفه اندیشه نمایند. البته هر پدر و مادر چنین صفتها و قابلیتها را در فرزندان خود دیدن میخواهند. بازی شاهمات قابلیت‌های حافظی کودکان را می‌افزاید. خصلت و رفتار اخلاق آنها را بهتر می‌نماید. در آنها چنین جهت‌های مهم رفتار از قبیل باثباتی، متین ارادگی، پیروزی خواهی، باخت‌های خود را مردانه‌وار پشت سر کردن، به خود با نظر تنقیدی نگریستن، خطاهای خود را تحلیل نموده از آنها تجربه ضروری حاصل کردن را تشکل می‌دهد. به اثبات رسیده است که آدمانی که در تمام دوره حیاتشان شاهمات بازی را ترک نکردند در پیریون سالگی هم خاطره خود را نگاه می‌دارند. مثل آن که موشک‌های بدن را با راه مشق جسمانی آب می‌دهیم، معنی انسان هم مثل موشک‌های دیگر عضوهای بدن به مشق احتیاج دارد، ولی به مشق فکری. در برابر بسیار نمودهای مشق فکری از قبیل حل کراسورد، مثال و مسئله های متماتیکی و غیره، شاهمات میتواند به صفت یکی از نمودهای مشق معنی سر خدمت بکند. زیرا در این بازی از عقل کار گرفته می شود، یعنی که عقلانه بازی باید کرد تا حرکت حریف برای حمله پیش بینی شود. این بازی برای یکی میتواند ورزش باشد که هدفی در مسابقه به دست آوردن نتیجه دلخواه را داشته باشد. بعضی آدمان دیگر میتوانند از این بازی همچون واسطه استراحت یا وقت گذرانی استفاده برند. حتی اگر از این بازی به صفت ورزش نتیجه های دلخواه را انتظار نشویم هم اون میتواند در تشکل جهت های گوناگونی اخلاقی و جسمانی کودک نقش موثری می‌بازد. بر اساس تحقیقات انجام داده شده کودکانی که به سن پایین به بازی شاهمات میپردازند در زمان تحصیل خود به مشکلات کمتری دچار می‌آیند و در اندوخت دانش نیز از شریک‌درسان خود برتری‌های بیشتری پیدا می‌کنند. موافق تحلیل عالمان از میان آدمانی که شاهمات بازی را میتوانند متخصصان بسیار ورزیده ساحه گوناگون، عالمان مشهور و خادمان بلند مرتبه دولتی سبزیده رسیده است. بسیاری از چنین عالمان رساله دکتری خود را حتی در سن تا 30 سالگی حمایت کردند. در بسیاری از ادبیات دایر به شاهمات اهمیت بازی شاهمات در تربیت کودک و انکشاف عقلی آن بارها تاکید گردیده است که شاهمات افزایش حجیره های عصب را بالا میبرد، قابلیت های برنامه ریزی، آینده بینی و حل مسئله را افزایش میدهد. بازی شاهمات بر عقیده عالمان باعث انکشاف یافتن
ҳар ду нимкурии мағзи сар мегардад ва дар кӯдакон қобилиятҳои эҷодкорӣ, хулосабарорӣ, ташаббускорӣ, ҷуръатнокӣ, тавоноии ҳалли масъала, таҳлилкунӣ, мустақилона фикр кардан, ихтироъкорӣ ва як қатор қобилиятҳои дигарро ташаккул медиҳад, ки ин қобилиятҳо барои минбаъд ба таълими босалоҳият омода кардани кӯдак нақши муҳим мебозад. беҳуда нест ки ин бозии қадимии аҷдодонамон имрӯз яке аз бозиҳои маъруфи ҷаҳон ба ҳисоб меравад ва ҳатто дар бисёр мактабҳои мамолики аврупо омӯзиши он дар муассисаҳои таҳсилоти умумӣ ҳамчун яке аз фанҳои ҳатмии таълимӣ ба роҳ монда шудааст. аз ин хотир хеле хурсандибахш аст ки асосгузори сулҳи ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон дар баробари дигар намудҳои варзиш муҳим будани рушди бозии шоҳмодро дар тарбияи насли наврас дарк намуда, вазорати маориф ва илмро таъкид карданд, ки дар ҳамаи зинаҳои таҳсилот ба хусус барои синфҳои равии дақиқу табиатшиносӣ дарси шоҳмодро ҷорӣ намоянд. бо ташаббуси вазорати маориф ва илми ҷумҳурии Тоҷикистон ҷиҳати иҷрои дастури дурандешонаи сарвари давлат озмуни таҳиии китоби таълими шоҳмод эълон карда шуд ва то ин дам чанд номгӯи адабиёти таълимӣ барои синфҳои ибтидоӣ аз қабили шоҳмод, алифбои шоҳмод, биё шоҳмод мебозем таҳия ва нашр гардиданд. барномаи таълимӣ низ доир ба фани мазкур таҳия ва нашр гардиданд дар 17 соати дарсӣ. ин ҳоло албатта аввали кор аст. дар оянда доир ба ин фан китобҳо боз ҳам такмил дода шуда китобҳои таълимии нав низ таълиф хоҳанд гардид. ба ин чанд номгӯи адабиёт ки то имрӯз яъне ки то ҳол доир ба шоҳмод нашр гардиданд, хоҳиши хонандагон ва ҳаводорони ин бозии дилчаспро ба пуррагӣ қонеъ карда наметавонем. зеро шоҳмод як уқёнуси бепоён, имкониятҳои сиру асрори он барои инсон беохир аст ва ҳар чӣ қадре ки омӯзему таҳқиқ кунем боз ҳам ба умқи он расида наметавонем. дар баробари нашри дастурҳои адабиёти таълимӣ доир ба шоҳмод заминаи мусоиди рушди он бозиро ҳам низ муайё бояд кардан лозим аст. хеле хуб аст ки аз ҷониби шаҳрдорӣ яъне ки муҳтарам Рустами Эмомалӣ имрӯз барои обод кардани шаҳр кӯшишҳо ва корҳои зиёде анҷом дода мешаванд. масалан имрӯзҳо дар наздикии хонаҳои истиқоматӣ майдончаҳои варзишӣ атрофаш бо симтӯр печонида шуда бунёд мегарданд. аз иқдомҳои хеле хуб ба ҳисоб рафта барои солиму бардам ва ҷисман инкишоф ёфтани ҷавонон мусоидат менамоянд. ҷавононро аз беҳудагардӣ ва шуғлҳои беҳуда боз медорад. онҳо ҳам варзиш мекунанд ва ҳам истироҳат. хуб мешуд ки берун аз ҳамин гуна майдончаҳои варзишӣ ақаллан 2-3 метр дуртар аз ин майдончаҳо ҷой бо мизу харакҳояш яъне курсиҳояш барои шоҳмодбозӣ низ ҷудо карда мешуд, то дар он ҷо ҷавонон ба онҳое ки ба ин бозӣ рағбат доранд ҷамъ омада бозӣ мекарданд. бисёр вақт дар баъзе гӯшаҳои шаҳр мебинем ки баъзе ҳаводорони шоҳмод аз сабаби намудани ҳамин гуна ҷойҳо дар сари кӯча, истгоҳҳо, болои замин дар шароити ғайри санитарӣ нишаста бозӣ мекунанд ва нафарони зиёде гирди онҳо ҷамъ омада бозии онҳоро тамошо мекунанд. ҳатто баъзеҳо ба сабаби дар наздикии маҳаллии худ набудани ҷойҳои шоҳмодбозӣ маҷбур мешаванд ки аз як гӯша ба гӯшаи дигари шаҳр бо ҳамин гуна ҷойҳои ноободи худашон ташкил карда омода бозӣ кунанд. дар ҳолати дар наздикии ҳамаи бинои истиқоматӣ дар баробари майдончаҳои варзишӣ ҷудо кардани ҷой барои шоҳмодбозӣ имкониятҳои рушди он бозӣ дар ҷомеа ҳам боз ҳам бештар хоҳад шуд. умед аст ки
این بازی قدیمی اجدادانمان بعد تاکید سروی دولتمان با دستگیری جامعه و مقامات دخلدار در کشورمان روش می‌یابد. به این خاطر ما تصمیم گرفتیم که در درس شاهماد را برای نو آموزان در صفحه 1000 کتاب جای دهیم و از نازکی های این بازی دلچسب و عجایب معلومات بیشتر خواهیم داد. با صفحه ما باشید عزیزان دل. خیر تا بازدید در صفحه 1000 کتاب.